تفضلوا دخلوا، تفضلوا دخلوا. دقيقة دقيقة، انتظر اخويا. ما شاء الله ما شاء الله ما شاء الله. تعال وراي. هذا منو داخل؟ طب لا تكون ملقوف. يا ولد تعال هنا. لا تكون ملقوف، تعال غبي. تفضلوا استريحوا استريحوا، تفضلوا استريحوا. ثواني خليني بس اجلس. السلام عليكم. عليكم السلام، تفضل استريحوا، تفضل على طلع عينك على الكرسي. عينك طلع على عيني. الكرسي بدون والله. ذيك. اي انت اتوقع ما تقدر، بس الانفراديات تطلع عينك. تمام استريح. لا بس انا اطلعها من ذيك. اقول لك عندي سؤال. تفضل استريح عزيزي. هاي القنفه شو تسوي بيها هاي؟ وردية. عزيزي استريح. ها؟ اخر مرة عيد استريح. اسفين اسفين. شنو؟ عندك بواسير؟ لا لا خليك قاعد براحتي. بيتي هو بيتي. اي شنو خذ راحتك، لازم تقعد على الطاولة ابد. سيت شير 4-2 ذني مناسبات. 4-4. 4-4 سيت شير المشكلة 4. انه ما اعرف ايش فيهم، لحظة خل اشوفهم بالله. عضلت الافون ال بالبحث SIT وانزل جوا تلقى مكتوب سيت شير 4. عضلة الافون شنو؟ emote menu. اي نعم. على ال. هيجي تمام. اي فوق اكتب SIT يعني جلوس، دور المناسبة. تمام تمام تمام. لا مو لا، هاي. وين؟ هاي تقعدها على ذاك الكرسي الوردي. لحظة انت عزيزي. الجنس الثاني. لو سمعت لا تقعد تكبر يعني اذبحنا. لا لا تمام، يلا. نشاقة وياه. مبشر. نعم. يا الله يا الله. طب حنا بعيدين عنكم كاننا يعني شوي وما نسمعكم. سامعكم، لا سامعك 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 كويس. سامع كويس؟ سامعك كويس. جس بسرعة. تمام. اقعد اقعد، هذا قعدة يا طويل هذا. العمر، شو اسمك؟ انت عرفنا باسمك عشان نعرف نكلم. اول شيء معك الزعيم. ثاني شغلة دخلت وقلطتكم بالبيت، والبيت له حرمته. هاي ما اول شغلة. تقصر ما تقصر. هذا ويقول لك- اسلوبك وكرامتك. ويقول لك الضحك من دون سبب قلة ادب، صح ولا غلط؟ صح صح. اللي سويته صح. الحين وش يعتبر؟ هذا مزاح مزاح وقت الجد، المزاح. وقت المزاح. المزاح ما تمازح ويا الزعيم، تمازح ويا اخوياك، فهمت له؟ لا. تمام، بس عندي سؤال ثاني بلا. تفضل. كرسي الوردي ورا يهمك. عزيزي تريد انومك عليه واشوفك شو اسوي بيه؟ لا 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 صلاة النبي. لا شكرا شكرا. زين، صلوا على النبي. لا عاد عوف لي شكراً، موضوع شكراً. الكراسي وقول لي تفضل شو تريد. انا بتفضل، انا بتكلم. تفضل. طول العمر احنا حابين ان نبتدي عصابة انا والاخوة. نعم. بندخل زين اقول لكم احنا قاعدين بالصاله والمرة ما قاعد تاخذ راحتها، امشوا للمكتب وراي. يلا قوموا قوموا. يعني ما قلت من اول ونص. خاف بالمكتب همكو هذا الوردي. ما شاء آخر الله تعليق. يا واحد روح. قوح. فنان أنت؟ سلامات. ما شاء الله رسام انت اخر اخر، يا هذا زين. غرفة النوم، هذا غرفة النوم اخر. اطلع اطلع. عيب. حقك علي حقك علي والله ما بكرسي بكرسي وردي ولا لا؟ لا لا صوت. ما ادري. بالصاله يعني. حياكم الله. حياك. حييك. ما يحتاج ونورتونا. نجلس، احس نوقف عادي. أنت روح تفضل روح يعني. جلسوا قدام، روح جلسوا قدام هذاك الكرسي. يلا عقال عقال. الحين الساعة. تمام. اول شغلة نرجع لكلامنا، مثل ما قلنا ان الضحك من دون سبب قلة ادب. قلة ادب. نعم صحيح. نعم. وانتم ما نعم، هو جالسين كذلك. وانتوا قوم وقف، لا كسرك رجلك، قوم وقف. اقعد عدل حبيبي. قوم قاعد ببيتك خلفوك، مو قوم وقف. ترى كان خليك قاعد مؤدب ثواني. اول مرة اجلس ما اعرف. 6 شير 4، 6 شير 4. سمعوني ركزوا وياي. نعم. يوم توقفون قدام الزعيم او يوم تقعدون قدام الزعيم الضحك تنسوا اياه، لان انا يوم احكيكم ما جايبكم احكيكم الا بمواضيع جدية، ما جايبكم انه أكيد. طق. طبعا. سمعوني ركزوا وياي شنو المطلوب وانتم شلون دليتون أنا ايش تريدون. تفضل. يا أنا اما بقول لك الحكي. شو المطلوب. طويل العمر، تفضل. احنا والاخوة اللي معي وباذن الله بندخل معنا ناس حابين نفتح عصابة. نعم. وتكون تحت يعني طبعا قيادتك بحكم انك انت رئيس كل شيء. فحابين نفتح عصابة والاسم جاهز وكل شيء جاهز، بس يعني طالبين اذنك. الاسم وش هو؟ 63. ها؟ 63، 63 RD. تمام، ما عندك مشكلة. عددكم كم؟ عددنا حاليا اظن أربعة خمسة. وش مميزاتكم انتو؟ وش مميزاتنا؟ نعم. كنقدمها لك يعني؟ نعم. احتياني. تبي موارد، تبي اسلحه، تبي وش تبي انت؟ عيوني لك، تبي عيوني الحين اقص عيوني اعطيك إياها. طيب، وش معلوماتكم انتم على يعني وشنو المعلومات اللي تعرفوا عن هذه المدينة؟ اعطوني مثال. وانا اعرف هذه المدينه مثل ايش تقصد يعني؟ يعني اعطيني مثال، يعني مين اللي مسيطر، مين العساكر، وش وضع المدينة؟ والله المسيطر انت طال عمرك، ما في احد مسيطر، ما في احد بعدك، هذا اول شيء. ثانيا العساكر حاليا يعني ما في عدد كبير، فنقدر نسرق براحتنا باذن الله، يكون كل شيء ماشي كويس. احنا كلنا تقريبا نعرف نسوق، نعرف نهرب، ومتجهزين بمدن اخرى. طيب، شروط فتح العصابة. اسلم طال عمرك. وركز وياي زين. معك. اول شغلة، في حال تبي فتح عصابة، وهذه اول خطوة، انك تجيني، وانتم هذا سويتوها فاحط لكم عليها علامة صح. حلو. ثاني شغلة، موضوع انك تسوي نفسك ساطع على باقي العصابات اللي تحت امرتي، هاي الشغلة شيلها من بالك. لا طبعا، اكيد لا. هاي الشغلة شيلها من بالك. الشرط الثالث اللي هو الاحترام ثم الاحترام ثم الاحترام. اللي يشوفه يقلل من احترام اي عصابة تابعة الي او خاصة الي، مكان القبر وقت قبور هواية هنا ورا البيت، لا تدرون شوفوا. عندي سؤال بس. تفضل. طيب، هذا عصابة قللت احترام ولا صار بيني وبين مجرد انك تجيني والعصابة قدامك تتقفل ورئيسها ينعدم. حلو، يعني الاحترام ثم الاحترام ثم الاحترام، واذا ما احترم اجي عند طال عمرك. كيت كيت كيت. كيت كيت كيت، نعم. طيب، هذا الشرط الثالث. الشرط الرابع والاخير، عشان عصابتكم تتوثق، ابي من عندكم تجيبوا لي 3500 بلاستيك. ايش ايش ايش؟ ها؟ سمعوا وركزوا. 3000 بلاستيك. شلون؟ 3000 بلاستيك و 2500 steel، تمام؟ Copper 4700. وابي عسكري رهينه. ايش؟ عسكري رهينة؟ نعم. طيب، انا عندي طلب لو سمحت. تفضل. كل شيء مقدور عليها الا الموارد، يعني كمية هذه مره مره احنا كبيره. صار يعني تقريبا ساعتين وجمعنا يمكن هسه من كل قلتها 80 70. يعني أخي، انت ما تعرف هذه شروط، هذه شروط. انا بس هذه شروط. بقول لما شيء. انا اتكلم اعطيني صوت. منا احنا هذه يعني أول الشروط. عصابة يجوز. غير صحيح. طب خلني بقول لك شيء. تفضل. طريقة ترى اصعب بكثير أخي. ما انت متخيل. اخي، اسمعني انا، تمام؟ اخي، انا بقوم شوي لان احتمال قوم أي قوم. مخي يضرب. قوم أي. قوم قوم يا رجال عشان هذا. طيب. كمل. انا لو ابي، تمام، كنت من البدايه قلت لكم ضفوا وجهكم وما ابي عصابات، تمام؟ لان انا ما محتاج، وانتم صيتي عارفينه في المدينه واصل. انا باي لحظه اقدر اجيب اي واحد هنا وادخله تحت الغرفه التعذيب، بس انا ابي اشوف اذا انتم قد الموضوع ولا لا. انتم تبون تفتحون عصابه، عشان تفتحون على عصابه هذه الشروط، شروط يعني انتم اذا فتحتوها تستفادون كثير مثل باقي العصابات اللي استفادوا من عندي: سيارات، مقر، بخاخات، اسلحه، رصاص. هذه كلها مميزات العصابة. نعم. فانتوا اذا تبون تفتحون العصابه لازم تقدرون تجيبوا لي هاي الشغلات اللي طلبتها من عندكم. بس الشروط مستحيلة بهالموضوع. في حال ما قدرت فانت مو قد انك تدخل تحت سيطرتي. انا اللي يدخل تحت سيطرتي ناس ذيابي، ناس ما يرحمون، فانتوا لازم قدامك الذيابة شوفهم. تمام، بس انتم انا قاعد اللي قاعد اسمعه احنا ما نقدر، وهذا هذا مو شغل ما نقدر، هذا ما في شغل شيء ما ينقدر عليه. حشا الموجودين، هذا شغل طنطات، تمام؟ هذا شغل مو عندي. شغل ببيت بالملهى الليلي عند الحديقة العامة، هناك شغلكم. تجي هنا، جيت تقبل الشروط، ما قبلت الله معك، تمام؟ واحد من عندكم راح يبقى هنا لحد ما الاثنين يجيبون له عاد باقي الاغراض، لان انتم دخلتوا وشفتوا كل شيء وتكلمنا بمواضيع، انا ما يضمن لي ان اطلعكم من هنا. فانتم تختارون واحدة من الاثنين، او توافقون على الشروط وهلا وسهلا، او مكانكم الملهى الليلي اللي هناك، مكان الطنطات مع النسوان. عندي طلب اخير بس. تفضل. هل من الممكن باي طريق من الطرق ان تقل نسبة غير صحيح. طلب؟ بدون ما تكمل اقول لك غير صحيح، لان غيرك جمعوهن وجابوهن، فما في شيء مستحيل. طيب، عندي طلب اخير بس، ثاني واحدة. كثرت طلباتك وانا ساكت لك. لا لا. تفضل. لا لا لا. بس ابيك تقول لي وش تبي موارد عشان اسجلها عندي، عشان لا انساها يعني. سجلها عندك. ايوه. 4000 بلاستيك. دقيقة. قبل شوي قلت 3000 بلاستيك. قلت 4000. تمام. 4000، طيب، غيره؟ 2500 copper. طيب. و 1700 steel و حلو. عسكري رهينة. عسكري رهينة. في حال جبتوا لي هذه الشغلات تجون تشوفوني وجهكم، اما جايين مرة ثانية وايدكم فاضية وداخلين البيت كذا واشوفكم قاعد تحاومون حول البيت، تمام؟ ثق بالله ما تطلعون من هنا عايشين. هالمرة راح تطلعون عشانكم اعطيتكم الطلبات، تمام؟ المرة الجاية، تمام، ما راح تطلعون من هنا سالمين. لا، انت ما تجيني مرة ثانية الا معاك اذن الخمس طلبات، تمام؟ وتذكر الشروط اللي قلت لك اياهن، تذكرهن. ما عليك، هذه سهلة. تمام. عليك. حياكم الله. احترام، تفضلوا. احترام، وراي. احترام. شيء ثاني من عندي؟ محتاجين شيء ثاني؟ لا لا، بس يعطيك العافية. تمام، تفضلوا. مثل ما قلت لكم، خلال كم تقدرون تدبرون لي اياهن؟ والله ما عندي علم، بس بأسرع وقت باذن الله. معاكم 5 ايام مدة. طيب، معطيكم مدة كافية انا، 5 ايام مدة عشان ادللكم الدلال اللي قلت لكم عليه. دفعات. غير صحيح، الدفعة تجيني كاملة. سؤال، العسكري شلون تجيب له؟ تقسم لي قطع؟ سؤال. لا، العسكري لا لا، العسكري عادي. الموارد يعني مثلا 4000 نسوي لك 2000 ب 2000. غير صحيح، الموارد توصلني كلها. قلت لكم اعطيكم انا مده كافيه، هاي المده تقدرون انتم تقعدون تجمعون بها فلوس، تجمعون بها موارد، شو تريدون تسوون. انا بعطيكم مده 5 ايام، غيركم جابوها بيومين. ما ادري انتم ليش مطوليه، ما اعرف. انا طولتها انا وياكم زياده عن اللزوم، مع انه انا ما متعود، بس انه انتم عجبتوني، تمام؟ وسلم. فقلت انه شوف، بس في واحد تكلم كلمه، تمام، خلاني افكر انكم طنطات. لا لا لا، غير صحيح، غير صحيح. تمام، تقدرون تتوكلون على الله. 5 ايام وبيثبت كلامنا اذا احنا طنطات ولا لا. 5 ايام وشوفني قوتك. تمام. تمام، الا اسمك انت؟ اسمك؟ اسمي فون. فان، يا فان. ها حبيبي. بعد ال5 ايام اذا الغراض مو عندي بحطكم كلكم بفان واضربكم بالبحر. خلاص، تم. تمام. تم. يلا مع السلامة، حفظكم الله. اي شيء تبونه تجوني فقط، اذا تبون فزعات وغيرها. اما جايين يقلل لي المواد وما نقدر نجيب هذا وهذا، اقول لك تفضل برا، بعد ما احتاجك هنا، تمام؟ حلو، تمام. يلا، محتاجين شيء ثاني؟ تمام. سلامتك. يعطيك مع العافيه. السلامة، وضبطوا لي اشكالكم بالله. ما عليك، ما عليك. ما ادري شنو وضعهم، شنو محتاجين.